لما عندي بزعبة لبي أبلبي زلو ككفلكم مزي أحواتي اللبنا لك خمتا مدراويت أورغان نبزلو أكلاتنا تقام زخونة دم هيوت زلو دم تتحرالف عند هرمت مالتيو كومو خاتي منفساو لبنا نتي منفساو هيوتنا بتعمي أقداس زخونة ترايت أوتي ريهم بلبنا نكزابيهر نفكرو بلبنا خاخا بكزابيهر نرحق امبار لو ما عندي كبرنا أملاك يكون كمتي متسننا عزد لينا كمتي خاب بتمهرتي تماهيرنا دما انو وسخ بقولو انا عبي مالتيو كومو خا حدا جيزيسي أبلبي انتاي ألو كنبل بتعمى أدلاينات ألو وحوات لبيسي خمي يمثل لبيسي خالي سب توضحي واللودي لبيسي بجيكا قال أملاحسي كالي نقرسي يركبو دي إلكم نلبخم كتفتشوا خلقم كاب دخونه يخون معنكاف كدحنو لو تخولو منقدي إذا عينت ممر ماريو خاب جيزين عب جيزين مهنياتو قال أملاح انتايبل إرمياس معرف 10 شوعات قطرة شعات انتايبل ناكزابير قال لبي خاب كله قراحن عزيو حسومن إيو من يستوعله ريخم للبنا خوني لا مس اكزابير كوينا ندحر دي فتشنايو كنزنقع نخلينا مهنياتو قبلبنا بزوح عينت تمليتات على حوالي بزوح عينت مزقبان بقر اندحر بزي مستوعل لبنا خاب جيزينا بجيزي اندحر زي نمرمرو خوينا ماتيو بزي مستوعل زخونا يخون سب مستي قبلبنا زلو منال باش كأني كابت أرجيت سب مالت نايك أدم زنبرة تمنيتات نايك أدم زنبرة دليتات بس قبلبنا زلو زخونا يخون سب بدقة ماتيو اندحر تزاري بنا نعود سامع نقر اندحر هي بنا لبنا خطال لنا سلازخين نتقبلبنا زلو نقر سحيبو تسبت حقبرنا خيلي كاب ناب جيجا من قد خمرحنا يخيلي كمون كالق سمعيتات زنو كل عينت بدقة خصحبك زخيلسي قبلب خاب زلو نقري دي صحبك ريهم أوشت خاب استقمت نقري دي صحبك ريهم سب كفتان كله إكزابير فتينني بالقد بتأوشت زلو نقري تفتينو زود غزلو زخون يكون سب مالجي كبرنا عمرك خمس لذي بتعمي أجدا سنة اللو قبلبنا انتاي كم زلو خاب جيزينا بجيزين مستنتان داويت انتاي لولن قويتا يبارخ مالت بمولو لبخاس أب إكزابير توكل أب لبنا خا توكل قبل كله قا أب لبخا زلو زي توكلو زي تقل حدا جن يازخون نقر سلازلو إيه مالك يسوع كريستوس قويتاي داويت انتاي لولو أب مزمور داويت 110 قصر 10 حدا نعها مين تخيب الدلسي نقالك أب لبي عوركو ريخم قال أملخ مستيات كأنت إذا جبر كم تمثل زلها ينقرك حق أني ملكك ينقرك حج قال أملخم بيبقى نرأس خاب عند حرب بجود لا ترخبا خوينك أنت خد جبريها كدحني خامالك كتعري خد كإليها نبص الله تقرب إجزابير كأيد جفك كامالك سلزي داويت انت يبرالو نجزابير سي كي بدلو أبجيجا كي ودقسي زحلوان منيو قال أملخ كبرنا أملخ يكون سلزي لما عندي بزنا جرزي كتحساس بكم متي حواتي مخنياتو إزي نلبسبسي بجاك إجزابير زمرمرو خالق سب دقة يلا ريخم ناتي لبجن قبل لبي انت اللوجن أنا بقى أملاخ مسرت كمرمرو يخلي يفولت أيقو خات التمنيتاتي مش لكم قنوع زي كونت تمنيت قبل لبي كركبيو من باش تسعي يركبوا خون كن يركبوا خون كالم هلا يا قدوس زي كونت دليت كركب خل ريخم كبرنا يلبي يدل خون كاب متأن العلي كرأي يدل خون كاب متأن العلي ينو بزو حالو أتي زوادة قسب ريخم كريستوس زي تقلص قالو عرقيت سبنا انت يونس زخون أحواتي بزوح دليتات هالو كرأي يدل بقى كالا عينت انت اشميز دل نسو كالا عينت بحقتات هالو نايجزا رؤسو بيزنس هالو نبالو كبرنا أملاخ نازكن كميجر كأبتحت قال أملاخ تماركو كميجر كتقدسون إكزابير توفيوغن ناتي ناتكم من عيو يخون مالتي ريخم ناتي ناتكم من عيو يخون إكزابير زنا عنا يحد قلنا مخنياتو نفقرنا نلبنا كم زجرنا ندحر تتأنقنا نجزابير نقربوا له خينو نصوت راي نعود راي كم نفكر نصوت راي قصر حدا خم مخانو خا نفلت علينا مالتي إكزابير كأي فلت على مالتي بو مدريهم نعوخ أما قلت فقرنا يخون مالتي إكزابير بجك أنا أخذ حقوس نجرسي أنا مين تخي عنك لسه بقى مين تخي تقولي كميل اللي أبقى الأملاخ أنت يزبلك أنا لسي إكزابير سي كاب سماي سنتا يقبري يعزبي بلبوس توكل سب أنتي أنت شو مخبري لسي كاب سماي سي يعزبي له كبرنا أملاخ يكون بملو لبو أبي إكزابير زوكلن ده وكلن سب سي إكزابير سي أب سماي كويني يفلت أي مالت سلازي
ኢየሱስ ክርስቶስ ጎይታ ይሕዋተይ ስለዚህ ብደገ ዝመጽ ነገር ንዓና ሓደገኛ ይኮነን ኣብ ልብና ዘሎ ነገር ግን ሓደገኛ ይናዓና ሪኹም ጎይታ እንታይ ኢሉሎ ካብ ኣቦ ማለት ኣቦን ኣደን ከምኡን ውላድ ተኾነስ ካባይ ላዕሊ ዘፍቅሮ ተኾይኑ ሰብሲ ብቑ ኣይኮነን ወደ መዝሙረ ይከውን ኢሉ ስለዚህ ክልተ ነገር ኣብ ልብኻ ከተሕድራ ይትኽእልን ኢኻ ፍቅሪ ናይ ሰብኣይ ኣቦቱ እዩ ፍቅሪ ናይ ሰበይቲ ኣቦይቱ እዩ ፍቅሪ ናይ ውላድ ኣቦቱ እዩ ግን ካብ መጠን ንላዕሊ ሪኹም ካብቲ ኣምላኽ ዘለኩም ንላዕሊ ፍቅሪ ግን ንኻልእ ሰብ ኣብ ልብኩም ከተወጥሕዎ ግን ብጣዕሚ ሓደገኛ እዩ ብጣዕሚ ሓደገኛ እዩ ስለዚ ክብርና ኣምላኽ ይኹን መምህር ተኾነ ነቢ ተኾነ ዝኾነ ይኹን ሰብ ንዓኹም ዝኾነ ይኹን ጽቡቕ ዝሃንጽ ነገር ተዛሪብኩም ኣሕዋተይ ናቱ ቦታ ሃቡ ናቱ ቦታ ትሕቲ ቃል ኣምላኽ ሪኹም ትሕቲ ቃል ኣምላኽ ትሕቲ ዝኾነ ይኹን ንኣምላኽ ክዕብልሎ ካብ ዝኽእል ነገርሲ ትሕቲኡ ክስራዕ ኣለዎ ዝኾነ ይኹን ሰብ ምክንያቱ ኣብ መጨረሻ ዝኾነ ይኹን ሰብ ምህናፅ ሒዝልካ መፂ ድባርካካ ነገር ኢልካሲ ንሎም ማዓንቲ ትሰብከሙ ክብለካ ንጽባሕከሙ ክብለካ ንድሕሪ ጽባሕከሙ ክብለካ መንበሪኻ ግን መን እዩ እግዚአብሔር ሪኹም እግዚአብሔር ተደልዩ ብጭሩ ክመፀካ ይኽእል ተደልዩ ብበጊዕ ክመፀካ ይኽእል ተደልዩ ብኻልእ ሕጂ ሓደ ነገር ኣስተውሉ ኣሕዋተይ ኣብ ልቢ ሰብ ከም ዝበልኩ ኣብቶም ዘገልግሉና ኣባና በብዓይነቱ ነገር ይዝርከብ ንኣምላኽ ዘይኸበር ነገር እውን ኣሎ ምክንያቱ እንዳተሓደስና ኢና ንመፅእ እንዳፅረናዮ ንመፅእ ዘይጠቅም ነገር ነውፅኦ ዳግም ክንውለድ ከለና ውሽጣዊ ነብስና ውሽጣዊ መንፈስና ይሕደስ ዳግም ይውለድ እቲ ደጋዊ ፀንሐ ግን ማለት ብደገ ክንውህልሎ ፀንሕና ከምኡ ድማ ሕማቕ ድልየት ዘይጠቅም ንኣምላኽ ባህ ዘየብል ነገር ድማ ክፉእ ሕሰብ ጥበብ እንተኮይኑ እውን ከም ዝምሻለኩም ጉርሒ እውን እንተኮይኑሲ ኣብ ልብና ፀንሐ ግን ብዙሕ ነገር ኣሎ ስለዚ ምስ ግዜ እነፅርዮ ብቃል ኣምላኽ እነፅርዮ ከዓኒ ኣለና ኣሕዋተይ ንማንም ሰብ እውን ሃንደፍ ኢልካ ልብኻ ዘይመሃብ ሪኹም እንታይ ክትገብር ትኽእል ኢኻ ንሰብ ረስፔክት ጌርካ ትቕበሎ ተስተውዕለሉ ትባርኾ ግን ኣይድልን ኢኻ ማን ሰብ ባዕርኹ እንዱ ኣብ ልብኻ ምእታው ምክንያቱ እዚ ጣዖት ክኾነካ ኣሎ ማለት እዩ ኣብ ገሊኡ እንታይ ኢሉ ቃል ኣምላኽሲ ነቲ ጣዖቶምስ ኣብ ልቦም ኣቐሚጦም ኣለዉ ኢሉ ነቶም ሕጂ ጣዖት ክኾነካ ማለት ኣብ ልብኻ እንድሕር ዝኾነ ይኹን ካብ ቃል ኣምላኽ ወፃኢ ኣትዩ ማዕረኽን ተስፋ ትገብረሉ ኮይንካ ጌጋ እዩ ዝንግዚኣብሔርካ የቕንኦ እዩ ፅቡቕካ ኣይኮነን ማለት ፅቡቕ ኣይኮነን ይባኸብ ፅቡቕ ኣይኮነን ነቲ ሰብ በረኸት ኣይኮነ ንዓኹም በረኸት ኣይኮነ ክብርና ኣምላኽ ይኹን ኩሉ ግን ባላንስ ጌርና ማዕረ ክነኺዶ ግን ንኽእል ኢና ሪኹም ኣሕዋተይ ይከኣል እዩ ባላንስ ጌርካ ንዝኾነ ይኹን ነገር ክብሪ ክትህቦ ትኽእል ኢኻ ንሰብ ክትባርኾ ትኽእል ኢኻ ፍቅረካ ክትብሎ ትኽእል ኢኻ እታ ናይ እግዚኣብሔር ንእግዚኣብሔር ጻይ ትግባእ ክብሪ ግን ንኻልእ ሰብ ክትወሃብ የብላን ሪኹም ክትወሃብ የብላን ሕጂ ዝንዓና ሕማቕ ነቶም ሰባት ከዓ ሕማቕ ስለ ዝኾነ ኣሕዋተይ ክንጠንቅቐሉ ይግባኣና እግዚኣብሔር ከዓ ብከምዚ ይዕዘበና እሞ ንሓደራ ኣሕዋተይ ኣብ ልብኩም ዘሎ ነገር ፈትሽዎ ኣውፅእዎ ሕጂ ሓደ ግዜ እንታይ ኩሉ ይኽእል መስለኩም ሕጂ ንኣብነት ናይ እግዚኣብሔር ሓይልስ ክግለጽ እንደልዮ ኢና ኩላህና ምሽ እዚ ግን ክስራዕ ኣለዎ ኣብ ናይ እግዚኣብሔር ታይሚንግ ክስራዕ ኣለዎ ልዕሉ ኩሉ ክኾነና የብልና ክኸውን የብሉ ሪኹም ፈውሲ ክትርኢ ምድላይሲ ልዕሉ ኩሉ ክኸውን የብሉ ፈውሲ ይመጽእ ብቃል ኣምላኽ ክብርና ኣምላኽ ይግባኣና ሕጂቲ እስኻስ ንእግዚኣብሔርስ ኣብ ትሕቲኡ ትስራዕ ከም ዘለካ ትፈልጣን ርእስኻ መዓሲኻ ብዝኾነ ይኹን ዋጋ ኣኽፊሉ የኽፍለኒ ክመጽእ ኣለዎ ብሂወተይ ፈውሲ ዝብል ኣብ ልብኻ ዝርከብ ትምኒት ግን ባዕልኻ ነገራት ክትሰርሕ ትደለለኻ ማለት ሽዑ ኣብ ገለ ክትኣቱ ትኽእል ኢኻ ሽዑ ከይተረዳእካ ኣነ ፈውሲ ለኒ ተኢልካ ዝኾነ ይኹን ሰብ እንድሕር ዋላ ምልክት እውን ተርኢካ ክትስዕቦ ኢኻ ንዑ ኣብ ካልኣይ ጢሞቴዎስ ከምዚ ዓይነት ሰባት ነይሮም ነቲ ቁኑዕ ትምህርቲሲ ዝገድፍዎ ነቲ ሓቅስ ዝገድፍዎ ሰባት ነይሮም ስለዚ ኣሕዋተይ ኣነ ብክርስቶስ እንዴ ክስሕታ ይክእልኒ ኣይትበሉ እዚ ነቶም ዓለማውያን እዩ ኢልኩም ምሻለኩም ናይ ምውዳቕ ወይ ከዓ ናይ ምትላል ንኻልእ ሰብ ጥራይ ከም ዘጋጥሞ ጌርኩም ኣይትርኣዩ ኣንተ ደው ኢልካ ዘለኻስ ከይትወድቕ ፍራሕ ኢሉሉ ቃል ኣምላኽ ሕጂስ ኣነስ ደው ኢለ ኣለኹ እንዳሓሰብኩሲ እንድሕር ርእሰይ ካብ ግዜ ናብ ግዜ ምርምሮ ኮይነሲ ደው ኢለ ኣለኹ ኢለ ክሕበን እየ ማለት እዩ ንእግዚኣብሔር ግን ብትሕትና እግዚኣብሔር ኣበይ ኣነ ዝፈልጦ ነገር የብለይን እስኻ ደግፈኒ እስኻ ኣፅርየኒ እንተይለየ ግን ከፅርየኒ እግዚኣብሔር ክሕልወኒ ኢኻ እግዚኣብሔር ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ልብኹም ብጣዕሚ ኣገዳሲ ቦታ እሞ ንእግዚኣብሔር ጥራይ ዕቑሩ ኣሕዋተይ ክብርና ኣምላኽ ይኹን እዚ ኣኽብለኩም መፅየ ንስኹም ብሩኻት ኢኹም ሻሎም